بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ میں ہاں تہاݙا اپݨا عامر عباس چھینا تے تساں میرا چینل ݙیہدے پئے وے عامر چھینا۔ ویورز، اڄ دے ولاگ دا آغاز کریندے ہیں، لیکن ولاگ دا آغاز کرݨ توں پہلے تساں اگر میرا چینل سبسکرائب نہیں کیتا تاں فوراً میرا چینل سبسکرائب کر گھنو، کیونکہ میریاں نویاں نویاں ویڈیو جیڑھیاں آندیاں او تہانوں ملدیاں رہون، او تاں ملسن جو تساں بیل آئیکن دا بٹن دبیسو۔ تاں چینل سبسکرائب کر کے بیل آئیکن دا بٹن تے اپݨی قیمتی رائے دا اظہار وی ضرور کیتا کرو کہ میں کیویں ویڈیو بݨائینداں، کس طریقے بݨائینداں۔ اگر کوئی خامی ہے، کوئی کوتاہی ہے تاں تساں ݙسی کرو۔ تے ویور، اڄ دا ولاگ شروع کریندے ہیں۔ تے اڄ میں ہک سپیشلی کم جاری کرائی پیاں تے او تہانوں ݙکھیندے ہیں، کیونکہ ݙو ترائے ݙینہہ میں مصروفیات اچ رہیاں، کم تاں چلدا رہیا ہے، لیکن میں نا آ نہیں سنگا، کزن وغیرہ کریندے رہے۔ تاں ویور، میں ہݨ پہنچدا پیاں اس جگہ تے، میں تہانوں ݙکھینداں کیڑھا کم ہے، کیڑھا سٹارٹ کیتی پئے ہیں کم۔ اور تساں جیڑھا اساں کم سٹارٹ کیتی پئے ہیں، تساں دعا کرائے بھئی اللہ پاک کرم کرے ساݙے اتے تے ساݙا کم جلدی جلدی نمٹ ونڄے، کیونکہ ساݙا کم او ٻہوں ضروری ہے۔ کم تے مزدور لڳے کھڑے ہن تے میں ہݨ پیا وینداں، لیکن اڄ گرمی دی شدت ٻہوں زیادہ آئی تے مزدور بیچارے نا ٻہوں زیادہ بھئی تنگ تھئے ہوسن، کیونکہ گرمی ٻہوں زیادہ آئی۔ تے میں تاں ہݨے ہݨے اٹھاں تے آہدا پیاں، مینوں تاں گرمی کم لڳدی پئی ہے، کیونکہ ٹائم تھوڑا جیہا اوور ہو ڳیا ہے۔ لیکن ڳالھ اے ہے بھئی مزدور ہن، انہاں دا تاں کم ہے۔ بہرحال او کریندے کھڑے ہن، میں ویندا پیاں، تقریباً ہی کم مکمل ہی ہووݨ والا ہوسی۔ تے ویندے ہیں ݙیکھݨ، انہاں دا کم ݙیہدے ہیں۔ لیکن اڄ دوستو میرے ہتھ تے چوٹ وی لڳی ہے تے میرا ہتھ زخمی وی ہے تھوڑا جیہا۔ تساں میرا ہتھ ݙیہدے پئے وے، اے ہتھ میرے تے چھری لڳی ہے تے ٻہوں زیادہ درد ہے۔ تہانوں پہلے ݙسیا بھئی میں آکھیا نا بھئی کم مکمل تھی ڳیا ہوسی تے کم مکمل ہو ڳئی ہے۔ او اپݨا سامان شمان ہݨ کجیندے پئن تے سارا کم او مکمل کیتی پئن۔ او نال والے جگہ تے شفٹ تھیندے پئن، انہاں دا وی کم کرݨا ہے۔ میرے کزن ہن، اے کم کریندے رہن، اے بھائی ہوری ݙیہدے پئے وے تساں، اے سارا اپݨا کم مکمل کر کے سامان شمان کجیندے پئن۔ تے ویورز، اے تساں ݙیہدے پئے وے، اساں لوائے نواں ٹیوب ویل، تے اے اس دا کم جاری ہے۔ ویور، سامان وغیرہ سارا او اپݨا کجیندے پئن، اے چارپائیاں ساریاں وچ، اے بھائی ہوری اے مزدور ہن۔ تے انہاں اپݨا کم مکمل کیتا ہے۔ ہݨ اس ٹائم تے نال والے بور دے اتے ویندے پئن تے اتھاں وی انہاں ہک بورنگ نواں لاوݨا ہے۔ ہلو۔ ہلو۔ پاݨی اچا ہووݨ نال ویورز اتنا ہݨ کھوہ نہیں مارنا پوندا، 4-5 فٹ مارنا پوندا ہے۔ اوئے، او چھکے سے، چھکے سے۔ ٹرالی چھکݨ آ ڳئے سامان آلی، جنہاں بور لواوݨا ہے، وت ہر بندہ اپݨا سامان آپ ہی چا ویندا ہے۔ ویور، سامان سارا اڳلے بور والے چائی ویندن تے اس بور دی فٹنگ کل کرویسوں، کیونکہ انہاں دا جیڑھا کم آئی او مکمل کر چکن۔ ہݨ ساݙا کم بچا پئے بھئی اساں ہک مستری سݙݨا ہے جیڑھا بور فٹنگ کریسی، تے اس ہی بور ہݨ فٹنگ کرنی ہے۔ فی الحال جیڑھا ساݙا کم مکمل ہائی، جیڑھا اساں کرنا ہائی، او کر چکے ہیں اساں۔ باقی جیڑھے مزدور ہن، انہاں دا وی کم مکمل ہو ڳئے۔ ہݨ اتوں او ڈلیوری وغیرہ، پیپ وغیرہ او فٹ کراوݨے۔ اے سامݨے تساں ݙیہدے پئے وے، اے پکھا پیا ہے، اے فٹ تھیسی، اے جیڑھا پاݨی اتاں گھن کے آسی۔ بور دے فلٹراں چوں ہک فلٹر بچا ہے، 120 فٹ بور تھیا ہے، تے 120 فٹ دے بور دے وچوں اے ہکو فلٹر ہی بچا ہے۔ سامݨے والا کوئی سامان انہاں دا باقی پیا ہے، جیڑھا اے ہݨ تھوڑی دیر آ کے بعد او چا گھن ویسن۔ الحمدللہ ویورز، اے تاں کم ہو ڳئی ہے مکمل۔ ہݨ ݙیکھݨ اپݨے پراݨے بور تے ویندے ہیں تے اتھاں ونڄ کے تے ݙیہدے ہیں بھئی کے نظام بݨا کھڑے اس بور دا وی، کیونکہ باجرا شاجرا ہائی، اوندے وچ وی چکر مریندے ہیں، کھڳل شڳل وی ݙیکھ گھندے ہیں۔ کھڳل میرے چھانگݨ والے تھئے کھڑن لیکن ڳالھ اے ہے بھئی مینوں مزدور کوئی نہیں لبھدا پیا۔ کوئی مزدور لبھ ویندا تاں میں کھڳل چھکا گھناں، کیونکہ موسم ہے، اڳوں نویں کھڳل وی لاوݨے ہن۔ تے میں آہدا وی بھئی کوئی ہک بندہ لبھ ویندا نا تاں میں اس چھکائی کرا گھناں۔ بہرحال اے کم کل مکمل کریندے ہیں انشاءاللہ۔ باقی تے تساں ݙیہدے پئے ویورز، چارے سائیڈاں تے کھڳل اے سامݨے ݙیہدے پئے وے لڳ ڳئے ہن، لیکن جیڑھی جگہ بچی پئی ہے نا، جیڑھی جگہ تے میں کھڑا، اے سامݨے تساں ݙیہدے پئے وے، اے لائن سدھی گھن کے آوݨی ہے اڳاں، تے اس لائن تے وی کھڳل نویں لاوݨے ہن۔ آ چکے ہیں اپݨے پراݨے بور تے، تے ویورز ݙیہدے ہیں بھئی او ڈیزل کھڑا ہی کین اچ، کہ او تاں نہیں کڈھ گھدا، کیونکہ مال منی والے آندے ہن نا، مال شال چراوݨ والے بندے آندے ہن، تاں اے نہ ہووے کہ کوئی او وی ڈیزل کڈھ کے تے گھن ونڄن، کیونکہ تہانوں پتہ ہے ڈیزل تاں اڄ کل ٻہوں زیادہ مہنگا ہے۔ ڈیزل والی کین دے وچ، نہیں نہیں ویورز، کھڑا ہے، ڈیزل کھڑا ہے، کہیں نہیں کڈھا۔ اڄ ویورز یقین منو دل بڑا خوش تھیا کھڑا ہے، کیونکہ اے تساں ہݨ پچھلی سائیڈ تے ݙیہدے پئے وے، اڄ ٻاجھرا ساول ݙیندا پئے۔ یعنی کہ ساول توں مراد اے کہ اڄ ٻاجھرے the growth زبردست جئی تھئی پئی ہے، کیونکہ بارش آئی ہئی تے بارش آوݨ توں بعد ٻاجھرا زبردست تھیا پئے۔ بہرحال اللہ پاک برکت فرماوے تے خدا خیر کرے۔ کھڳلاں دیاں وی دھوڑ ہن، اے تساں ݙیہدے پئے وے، اے ہݨ میں لائے ہن تے ماشاءاللہ اے بارشاں توں بعد تاں وت جڑے ہی ڳئے۔ اے ݙیکھو ویورز، زبردست جیہا ٻاجھرا بݨا پئے، کمال تھیا پئے۔ بارشاں آوݨ دے فائدے وی بڑے زبردست ہن تے کجھ انہاں دے سائیڈ افیکٹ we ہن بارشاں آوݨ دے۔ اے تساں سامݨے ݙیہدے پئے وے، اے دھڑ بھوواں والی، ایندے اتے مٹی وغیرہ ہائی نہ، پہلے او لیپا جیہا ݙتا ہویا ہائی، لیکن ہݨ ایندے اتے کجھ وی کونی۔ او بارشاں یکا لوڑھ گھدا ہے، گارا مارا جیڑھا ہائی نا، او سارا لڑھ ڳیا وے۔ بس کجھ جگہ ایسیاں رہ ڳئیاں ہن جیڑھی جگہ تے میں انہاں دے مقابلے دے وچ کھڳل نہ لا سڳا، یعنی کہ کجھ جگہ بچ ڳئیاں جتھوں گݙیاں وغیرہ آندیاں ویندیاں ہن، کیونکہ رقبہ بݨدا رہیا ہے۔ تے بعد رقبہ بݨݨ توں بعد او جگہ فارغ ہو ڳئی ہے تے میں اتھے کھڳل لا ݙتے ہن۔ او وی کھڳل تہاکوں ݙکھوینداں۔ وݙے کھڳل ہن تے اے چھوٹے کھڳل ہن۔ اے تساں ݙیہدے پئے وے، اے بارشاں دے سٹارٹ دے وچ میں لائے ہن۔ اے ہالے چھوٹے ہن، اے تاں وݙے ہن ماشاءاللہ، اے چھوٹے ہن۔ اے جگہ او بچ ڳئی ہئی جتھوں گݙیاں وغیرہ کراہ گھن کے ویندیاں ہن تے مٹی ٻاہر کڈھدیاں رہیاں رقبے دے وچوں، تے اے کھڳل پہلے لڳ چکے ہن۔ انہاں دی ویور چھانگی کراوݨ والی تھئی کھڑی ہے، تساں ݙیہدے پئے وے، اے جیڑھیاں لڑاں ہن، اے تلوں انہاں دی صفائی کریسوں نا، ول زبردست جے بݨ ویسن۔ ویور، کجھ رقبہ میں خالی رکھ چھوڑا ہے، کیونکہ میں ٻاجھرا جیڑھے رقبے دے کاشت تھی ڳئی ہے، اس توں بعد ہک ہور فصل وی ساݙے کول تھیندی ہے، اس واسطے وی میں تھوڑا جیہا رقبہ رکھا ہے۔ تساں سامݨے ݙیہدے پئے وے، اے رقبہ خالی پئے تے اے میں رکھا ہے کنولے واسطے، کیونکہ کنولے دی پیداوار ساݙے علاقے دے وچ ماشاءاللہ ٻہوں چنڳی ہے تے اے رقبہ میں رکھ ݙتا کنولے واسطے۔ ویورز، ٹیوب ویل the وی چکر لڳ ڳئی ہے، نواں بور وی ݙیکھ گھدا سے لڳدا، تے میکوں نا پیاس لڳدی پئی ہے، کیونکہ پیدل ٹر کے آوݨا پوندا ہے تے پیاس لڳدی ہے۔ پر میرا ہݨ موڈ ہے بھئی میں گھر والے پاسے لڳا ونڄاں، کیونکہ اتھاں ونڄ کے پاݨی پی گھنساں، ڳلا خشک تھیندا پیا ہے۔ ویور، رستے دے وچ آندا پیا ہمی تے دل خوش تھی ڳیا، یقین منو۔ سامݨے تتر ودے ہن، میکوں ݙیکھ کے اݙ ڳئے ہن تے ݙو تتر ہن، ݙو۔ تے اے سامݨے اس جگہ تے چردے ودے ہن تے میں اچانک ہی اتے آ ڳیا تے میکوں ݙیکھ کے ڳئے اݙن۔ بہرحال شوق پورا ہو ڳیا ہے۔ ویور، موبائل دی کھڑاند لڳا آندا ہمی، شکر ہے میں ڈھٹھا نہیں می۔ میں موبائل چلائی آندا ہمی، میکوں تاں پتہ ہی کونا ہے کوئی ٹوبہ ہائی جیندے وچ پاݨی کھڑا ہے بارش دا، میں وچ ویندا پیا ہمی۔ بہرحال اللہ بچا کے۔ اے سامݨے اس ٹوبے دے وچ میں ڈھاندا پیا ہامی۔ میں اس سائیڈ توں آندا پیا ہامی نا، ہݨ میں ایݙوں تھی آیا۔ تے اس ٹوبے دے وچ پاݨی کھڑا ہئی، میں ڈھاندا پیا ہامی وچ۔ ویور، تتر اتھے ہی ودے رہے وے، اے تساں ݙیہدے پئے وے۔ اے تتر دا پیرا ہی وے۔ اے سامݨے ٹوبے دے وچ ݙیہدے پئے وے، پاݨی حالے وی کھڑا ہے۔ اتھائیں میں وچ آندا پیا ہامی۔ پیوݨ توں بعد ویور ویندے ہیں گھر والے پاسے، تے رستے تے وچ مال چھٹا کھڑے، اس نوں وی ݙٹھی ونڄوں۔ اڄ مینوں لڳدا ہے بگلا رکھوالی پیا کریندا ہے مال دی۔ ویورز، ڳائیں چھٹیاں کھڑیاں ہن، گھاہ ماشاءاللہ کافی زیادہ ہے۔ مزہ کیتے۔ او تیری خیر بغلیا۔ اے میکسی دی محبت ہے میں نال ویورز۔ جیڑھے ٹائم میں گھر آنا وا تے اپݨی محبت دا اظہار ایویں کریندی ہے میرے ایݙو اوݙو گھم کے نا، تے بڑا مزہ آندا ہے۔ ٹر ٹر کے وی ویورز میں ہݨ تھک چکا، ہݨ لال ٻاہندے ہیں، ریسٹ کریندے ہیں۔ ویسے ٹائم we ہݨ 6 تاں تھیوݨ آلا ہے، تے لہذا آرام کر گھندے ہیں۔ اڄ کافی میں تھک چکا، بورنگ تے ودا رہیا، ٹردا پھردا، مال منی دے نال وی ودا رہیا۔ میں ادھا گھنٹہ ڳائیں چراوݨیاں پئے ڳئیاں، او وی چرائیاں۔ تے بس ہݨ وی لہذا ریسٹ کریندے ہیں۔ کھٹڑی ویسے پئی ہے، لہذا سم گھننا۔ سمݨ توں مراد اے نہیں بھئی، تھوڑا جیہا ویٹ کر گھننا۔ چاچا رمضان اپݨے کم دے بارے کہیں فون کیتی پئی ہے، انہاں دا ٹریکٹراں دا کم ہے۔ تے بس 24 گھنٹے فون، فون، فون بس۔ اے میݙا چھوٹا بھتریجا وی ہے، میݙے ہک سنگتی دا پتر ہے، مرشد صاحب۔ اے سپیشلی اس آکھے بھئی چاچو مینوں ویڈیو دے وچ گھن کے آ، میں آکھیا بھائی ضرور ضرور۔ تے میں ٻیٹھا ہم ڈیرے تے، تے اے مرشد سلام کر ویوراں نوں انج۔ چینل ݙیہدا ہوندا ہے؟ کیڑھا چینل ہے؟ عامر چھینا نا؟ یوٹیوب تے ݙیہدا ہے؟ بڑی ڳالھ ہے۔ مزہ کریندی ہن ویڈیو؟ اچھا۔ بلال تے میں ودے ہاسے۔ باقی پیو ٹھیک ہے؟ اچھا، چلو میرے سلام ݙیویں۔ اوئے ہوئے ہوئے۔ ویورز، کافی دیر آرام کر گھدا سے تے ہݨ ٹائم تھیوݨ والا ہے 6 وڄ کے تے 40 منٹ، 20 منٹ ہن میرے کول۔ میں اپݨی ویڈیو اپلوڈ کرݨی ہے۔ ویڈیو اپلوڈ کرݨ تے میکوں ادھا گھنٹہ تاں لڳ ہی ویسی، کیونکہ میں ریگولر 7 وڄے ویڈیو اپلوڈ کریناں تے میرے کول اس ٹائم 20 منٹ ہی ہن۔ بہرحال 20 منٹاں دے وچ میں انشاءاللہ اپݨی ویڈیو پوری اپلوڈ کر گھنساں۔ تے ویورز، اڄ دا ولاگ اتھاں ہی ختم کریندے ہیں، کیونکہ میں ویڈیو اپلوڈ کرݨی ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ملدے ہیں۔ اپݨی دعاواں یاد رکھا کرو۔ تے اگر میرا تساں چینل سبسکرائب نہیں کیتا تاں میرا چینل سبسکرائب کر گھنو اور بیل آئیکن دا بٹن لازمی دبایا کرو، کیونکہ میریاں جیڑھیاں آوݨ والیاں ویڈیو ہن او تہانوں ملدیاں رہون۔ باقی ویورز، اپݨی دعاواں دے وچ یاد رکھݨا۔ نیکسٹ ویڈیو وچ ملدے ہیں۔ فی امان اللہ۔